اور حضور نے فرمایا ان نکاح من سنتی، نکاح کسی غیر کا نہیں، نکاح تمہارے نبی کا طریقہ ہے۔ آندیاں چھیتے جدوں وفاواں باپ دیاں، آندیاں چھیتے جدوں وفاواں باپ دیاں، اتھرو نکلن ویخ کے راواں باپ دیاں، باپ دیاں، اتھرو نکلن ویخ کے راواں باپ دیاں۔ میں فرسٹ رسیو سرائی جو چھنا اپا تار سبسکرائب لائک کمنٹ ان شیئر جی۔ تاں پینا برو اج نی خوبصورت جی ویڈیو شروع کرنے ہاں، ماشاءاللہ سارے تھی پرسنے اج نا خوبصورت موسم دسنے ہاں، دوے لالے تیار شیار ہوئی ہیں، چٹا جوڑا پا ساڈے فرمائش تے اج سوں کی ویڈیو دسی اسی نکاح نی، نکاح کو سنایا تے انشاءاللہ سوں نال جڑے رہو، سوں کی ساری ڈیٹیل دتی اسی اے تو گڑ جیاں والا لے کے پینا برو۔ ایک گزارش کرساں نکے بھائی تے میں بنا کے پہلے سارے چینل سبسکرائب کرنی ہے، ویڈیو لازمی شیئر کرنی، کمنٹ اپنی قیمتی رائے دینی ہے، کپڑے شپڑے لائی گندے ਐਨਕਾਂ ਛਿਣਕਾਂ ਤੁਸੀਂ ਪਤਾ ਪਾਪੇ ਤੁਹਾਨੂੰ ਐਲ ਸੈੱਟ ਕੀਤੀਆਂ ਅਤੇ ਕੜੀ ਛੜੀ ਲਾ ਕੇ ਜੀ ਤਿਆਰੀ ਤਿਆਰੀ ਕਰੀ ਕਿੰਨੇ ਆ ਆਪਣੇ ਸਫ਼ਰ ਨਹੀਂ ਅਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਸੀਂ ਕੀ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਸੀ, ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਅੱਛੀ ਲਾਜ਼ਮੀ ਫਿਰ ਅਗਲੀ ਗੱਲ ਸਮਝ ਜੇ ਤਾਂ ਟਾਈਮ ਜਾ ਕੇ ਵਿਆਹ ਨੇ ਵਿਲਾ ਕੇ ਸਾਰੇ ਭੈਣਾਂ ਭਰਾਵਾਂ ਕੀ ਖੁਸ਼ ਆਮਦੀ। ਅੱਛਾ ਜੀ ਭੈਣਾਂ ਭਰਾ ਇਸ ਵਕਤ ਮੌਜੂਦ ਹਾਂ ਸ਼ੇਰ ਨੇ ਮੁਕਾਮ ਪਰ ਉੱਠੀ ਆਇਆ ਇੱਥੇ ਤੁਸੀਂ ਨਿਕਾਹ ਦੀ ਵੀਡੀਓ ਦੱਸਣੀ ਹੈ, ਦੱਸਣੇ ਚੁਲਾਂ ਕਿ ਅੱਜ ਸਾਡੀ ਪ੍ਰਪੋਜ਼ਲ ਭੈਣ ਉਹਨਾਂ ਨਿਕਾਹ ਆਇਆ ਇੱਥੇ ਜਨਾਬ ਪਹੁੰਚੀ ਆਏ ਉਹਨਾਂ ਨੇ ਕਾਰ ਠੀਕ ਹੈ ਚੁਲਦੇ ਹਾਂ ਸਾਰੇ ਸੀ ਪਹਿਲੇ ਤੱਕਣੇ ਕਿਹਾ ਕਿ ਮਾਹੌਲ ਮਸਤ ਆਇਆ ਤੁਸੀਂ ਕਿਉਂ ਦੱਸਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਿਆਦਾਤਰ ਅੱਜ ਗੱਲਾਂ ਬਾਤਾਂ ਕੱਢ ਸੁਣ ਜ਼ਿਆਦਾਤਰ ਵੀਡੀਓ ਅਸੀਂ ਨਿਕਾਹ ਨਹੀਂ ਠੀਕ ਹੈ ਤਾਂ ਨਾਲ ਜੁੜੇ ਰਹੋ ਤਾਂ ਲਾਜ਼ਮੀ ਵੀਡੀਓ ਤੁਹਾਨੂੰ ਸ਼ੇਅਰ ਕਰਨੀ ਹੈ ਠੀਕ ਹੈ ਜੁਲੇ ਹਾਂ ਜੀ ਅੱਲਾ ਯਾਦ ਕਰਨੇ ਕਿਆ ਲੈ ਠੀਕ ਹੋ ਠੀਕ ਔਰ ਸੁਣੋ ਚਲੋ ਜੀ ਸਟੇਜ ਲਈ ਗਿਆ ਮੈਂ ਆਉਣਾ ਜੁੜੀ ਦਾ ਸਟੇਜ ਨਹੀਂ ਵੀਡੀਓ ਬਣਾਈਏ ਮੌਜੂਦ ਹਾਂ ਸਟੇਜ ਪਰ ਅਸੀਂ ਦੱਸਣੇ ਹਾਂ ਇੱਕ ਖੂਬਸੂਰਤ ਜੀ ਸਟੇਜ ਨਹੀਂ ਵੀਡੀਓ ਇੰਨਾ ਸੋਹਣਾ ਕਿਉਂ ਰੱਬ ਨੇ ਬਣਾਇਆ ਇੰਨਾ ਸੋਹਣਾ ਕਿਉਂ ਰੱਬ ਨੇ ਬਣਾਇਆ ਇੰਨਾ ਸੋਹਣਾ ਕਿਉਂ ਰੱਬ ਨੇ ਬਣਾਇਆ ਇੰਨਾ ਸੋਹਣਾ ਆ
عشقوں میں ہے یاد تیری بھیگی بھیگی رات میری گم ہے کہیں راہ میری بسم الله الرحمن الرحيم.
محمد رسول الله قوم قلما شهادة الشهادة الله إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صوم قلما تمديد سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله أي العلي العلي العظيم آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر وقدر خيره وشره من الله تعالى والباسل بعد الموت آمنت بالله وما هو بأسمائه وصفاته وقبلت جميع أطانه إقرار وبلسانه وتصديق بالقلب میں اقرار کرتا ہوں کہ میں خاتم النبیین حضرت سیدنا محمد عربی صلی اللہ علیہ وسلم کی نبوت اور ختم نبوت پر مطلق کامل ایمان رکھتا ہوں اور یہ کہ میں کسی ایسے شخص کا پیروکار نہیں ہوں جو بالواسطہ یا بلا واسطہ طور پر حضرت سیدنا محمد عربی صلی اللہ علیہ وسلم کے بعد اس لفظ کے کسی بھی مفہوم یا کسی بھی تشریح کے لحاظ سے پیغمبر ہونے یا صفات پیغمبر کے حائل ہونے کا دعوی دار ہو اور نہ ہی میں ایسے دعوی دار کو پیغمبر یا مذہبی مثالی مانتا ہوں دھامی قادیانی گروپ سے یا بہوری گروپ سے تعلق رکھتا ہوں یا خود کو اہمی کہتا ہوں ایمان ہونے کی ضرورتوں میں سے کسی بھی ضرورت کا انکار کرتا ہوں میں یقین رکھتا ہوں کہ مرزا غلام احمد قادیانی یا جو کوئی بھی اس طرح کے دعووں کا عائل ہو قذاب گمراہ کرنے والا ہے الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا ومن يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها فخلق منها زوجها وبث من رجال كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يسلم لكم أموالكم ويغفر لكم ذنوبكم فمن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قال النبي صلى الله عليه وسلم النكاح من سنتي فمن رغب عن سنتي
وليس مني. قال النبي صلى الله عليه وسلم: النكاح من سنتي فمن رغب عن سنتي وليس مني. قال النبي صلى الله عليه وسلم: النكاح من سنتي فمن رغب عن سنتي وليس مني. وصلى الله تعالى على رسوله خلقه محمد وعلى اله وصحبه ازواجه وذرياته اجمعين برحمتك يا ارحم الراحمين. ہر شخص نو عاقل ہے، والد ہے، مسلمان ہے، روبرو مسلمانہ دی مجلس دے اندر حاضر ہیں، روبرو حاضر مجلس کے روبرو انہاں گواہاں دے نال حکم وکالت دے نال حکم شریعت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے بامقابل 10,000 روپے مہر معجل عوض اس کے محمد خلیق صاحب نے اپنی بھتیجی محمد جمیل مرحوم کی بیٹی سمیہ جمیل واری نکاح واسطے واری زوجیت واسطے واری علالیت واسطے دی ہے، تم نے قبول کی ہے. میں شخص تو عاقل ہیں، بالغ ہیں، مسلمان ہیں، روبرو مسلمانہ کی مجلس کے اندر حاضر ہیں، روبرو حاضر مجلس کے روبرو انہاں گواہاں دے نال حکم وکالت دے نال حکم شریعت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بامقابل 10,000 روپے مہر معجل عوض اس کے محمد خلیل صاحب نے اپنی محمد جمیل مرحوم کی بیٹی سمیہ جمیل تواری نکاح واسطے تواری زوجیت واسطے تواری علالیت واسطے دی ہے، تم نے قبول کی ہے. جس شخص کو عاقل ہیں، بالغ ہیں، مسلمان ہیں، روبرو مسلمانوں کی مجلس کے اندر حاضر ہیں، روبرو حاضر مجلس کے روبرو ان گواہاں دے نال حکم وکالت دے نال حکم شریعت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بامقابل 10,000 روپے مہر معجل عوض اس کے محمد کریم صاحب نے اپنی بھتیجی محمد جمیل مرحوم کی بیٹی سمیہ جمیل تواری نکاح واسطے تواری زوجیت واسطے تواری علالیت واسطے تم نے قبول کی ہے. آمین آمین. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه. اللهم ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك الرحمة إنك أنت الوهاب يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم ربنا أنزل علينا رحمة، اللهم ربنا انزل علينا بركة، اللهم ربنا انزل علينا شفاء في الدين والدنيا والآخرة، ربنا مسلم وألحقنا بالصالحين، اللهم أجرنا من النار، لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين، لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين، لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. سبحان الله وبحمده سبحان الله العظيم. يا حي يا قيوم برحمتك يا استغيث، يا الله يا رحمن يا رحيم يا كريم، يا أرحم الراحمين يا أرحم الراحمين. دو يا كلمات درود پاک یہ حاضر نیاز پیش کی گئی، یہ حضور علیہ الصلوۃ والسلام کی سنت سنت نکاح کو ادا کیا گیا. اللہ ان سب کو اپنی پیاری بارگاہ اعلیٰ میں قبول و منظور فرما. حضور علیہ الصلوۃ والسلام کی سنت کو ادا کیا گیا، اس کا اطراف بادلہ نمداد فخر موجودات سید الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی پاک بارگاہ پیش کرنے قبول و منظور فرما. مولا دلہ دلہن کی عمر میں برکتیں عطا فرما، اللہ ان کی دلی مرادوں کو پورا فرما، اللہ ان زمینی آسمانی افاق و دلیا سے مقبول فرما، اللہ ان کے حال پہ اپنا کرم رہیں گی اس عمر چ نا تینو پیار دواں گا عشق نا فلمی سٹائل کراں گے صاف صاف دساں دل وار دواں گا 90 سال تک کول رہیں گی اس عمر چ نا تینو پیار دواں گا سنگے نے گلاباں بٹے دل جوڑے نا جتھے لگا کیتا قربان مٹھیے دنیا دی کلی کلی شے دی کی لوڑ جد تئی تیرے قدم وچ جان مٹھیے دنیا دی کلی کلی شاید کی لوڑ جد تری تیرے قدم جان مٹیے تینو
ਮੰਨੀ ਬੈਠਾ ਰੱਬ ਹੈ ਨਹੀਂ ਪਹਿਲੇ ਦਿਨ ਤੋਂ ਤੇਰੇ ਮੂਰੇ ਜਾਂਦਾ ਸਿਰ ਚੁੱਕ ਬੱਲੀਏ ਐਲਡੀ ਫਾਜ਼ਲ ਕਾ ਜੇ ਤੈਨੂੰ ਛੱਡ ਜਾਉ ਉਸੇ ਵੇਲੇ ਸਾਜਣਾ ਰੁੱਕ ਬੱਲੀਏ ਤੈਨੂੰ ਮੰਨੀ ਬੈਠਾ ਰੱਬ ਹੈ ਨਹੀਂ ਪਹਿਲੇ ਦਿਨ ਤੋਂ ਤੇਰੇ ਮੂਰੇ ਜਾਂਦਾ ਸਿਰ ਚੁੱਕ ਬੱਲੀਏ ਐਲਡੀ ਫਾਜ਼ਲ ਕਾ ਜੇ ਤੈਨੂੰ ਛੱਡ ਜਾਉ ਉਸੇ ਵੇਲੇ ਸਾਜਣਾ ਰੁੱਕ ਬੱਲੀਏ ਬੇਬੇ ਬਾਪੂ ਦੋਨੇ ਕਰੇ ਰਾਜੀ ਬੈਠੇ ਨੇ ਪਣ ਮੇਰੇ ਲਾਣੇ ਦਾ ਤੂੰ ਮਾਨ ਮਿੱਠੀਏ ਉਹ ਦੁਨੀਆਂ ਦੀ ਕੱਲੀ ਕੱਲੀ ਸ਼ਾਇਦ ਕੀ ਲੋੜ ਜਦ ਤਰੀ ਤੇਰੇ ਕਦਮਾਂ ਚ ਜਾਨ ਮਿੱਠੀਏ ਦੁਨੀਆਂ ਦੀ ਕੱਲੀ ਕੱਲੀ ਸ਼ਾਇਦ ਕੀ ਲੋੜ ਜਦ ਤਰੀ ਤੇਰੇ ਕਦਮਾਂ ਚ ਜਾਨ ਮਿੱਠੀਏ ਸਹੀ ਭੈਣ ਭਰਾ ਨਿਕਾਹ ਹੋਈ ਗਿਆ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸਾਰੇ ਮਾਮਲਾਤ ਨਹੀਂ ਏ ਤੂੰ ਜ਼ੈਡ ਜੀਆਂ ਸਹੀ ਤਰੀਕੇ ਨਾਲ ਕਲੀਅਰ ਹੋ ਗਿਆ ਉਮੀਦ ਕਰ ਸਕਦਾ ਜਿਹੜੀ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਆਈ ਅਸੀਂ ਚੈਨਲ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੀਨੇ ਵੀਡੀਓ ਤਾਂ ਵੈਸੇ ਤਾਂ ਸ਼ਾਰਟ ਹੋਣੀ ਨਹੀਂ ਅੱਜ ਥੋੜ੍ਹੀ ਲੰਮੀ ਹੋ ਗਈ ਅਸੀਂ ਤਾਂ ਕੱਲ੍ਹ ਮਿਲ ਸਾਂ ਅਗਲੀ ਵੀਡੀਓ 'ਚ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਰਹੀ ਤਾਂ ਅੱਲਾ ਸੁਣਨ ਵਾਲਾ ਹੈ